نحادقا نسات حلو زلنا مخنيات حزون حادقا نسات حلو زلنا مخنيات نمختون سلازين الدالي مخت عب كل مدى مختم هلا ويترفن حدا بيهر حجر كوينو هزو كوينو قصلت كوينو كلهم عبساتات الناتخاله خاله معوالو خرجاجز كالي واردي يخونوا الزغل قال له يلق حسب اي كبال يترف والتا زخونكا نحزب تقراي كعفولي نقر له زو كل سو زحربته يدل اما ربته انداتون بعلي صحيره خدبر زبل حزبي او زي قرب اوانون زي سلامينا اندل زبحال زربا مش وسط اوس مننتنا እናት ጓነጽ በጣም ይዘሽግር ነው ሰላም እንደልን ይልና ይንፈልጥ ጻቴርና ይንፈልጥ ሰላሚና እንደልዝ ባህዘርባን ምንታይመጽ ንመኸተ ኸይን ዳሎ ኮይን ዝተገበረ ዘርባይ ንመኸተ ንዳሉልና ሁልሻ ኩይናት ከየጋጥመና አንተ ደሊናስ ንኩይናት መድላዊ መድኃኒቱ ስለዚህ ህዝብ ትግራይ ዕጥቁ ክፈትሕ ዝገብርና ይደገ ሽግር ከም ዘሎ ኮይኑ ንሕና እውን ክንፍትሾ ዘለና ነገር ኣሎ ምርጫ ተወዲኡ ኣብዚ ኣሰይ ይመጽን ማል ወስካ ካው ናይና ንብሎ ሰብ ገለ ጽቡቕ ሕብርታት ተለኽያ ዘረባታት ሒዞም መጽኸሎ ሓሲቡላ ይኾን እዩ ኢልና ምውሳድ ወስካ بكل نجر كندال لنا نا إثيوبيا نا حز جزاتي وسينا خلنا نايمان بلبم زخوانه يكون هاجر مسرات زتمسرتون بحيل يوز لذي بحيل خن إلهم زعمون سبات اتنا كنج معرنت وانجل يلمو حدا خوي الناس نبرناس حدا يوم زلكو አባላሽሙና ብሔረሰብ ይለው ስለዚህ ብሔራት ማዕርነት ዝባሃልስ ስድነት መምጽ ይሎም በግልጽ ነው ይለውና ምክንያቱም መስረተ ሀገር ናታቶም ሓደ ዓብላላ ይዝኾን ከአ ማጆሪታሪያን ካውን ይሽተይ ዘበለ ይወሓጥ እኛ ብዙሓት ኢና ገጀፍቲ ኢና ስለዚህ ከመይልካ ተሳነ